بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستاں، انٹروڈ بلوچ یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ مرچی شمارا پیش داراں، شما واٹس ایپ ءِ توکا چو امریکہ نمبر یوز کت کن ات۔ امریکہ نمبر واٹس ایپ ءَ یوز کنگ ءِ واستہ شمارا یک سافٹ ویئر ڈاؤن لوڈ کنگ لوٹی، اے نام ایں ٹیکسٹ فری۔ ایشی شما پلے اسٹور ءَ ڈاؤن لوڈ کن ات، اگر شما آئی فون ایں گڑا آئی فون ءِ ایپ اسٹور است ایں، ہموشی شما ڈاؤن لوڈ کت کن ات۔ ڈاؤن لوڈ کنگ ءَ رند ایشی اوپن بکن ات۔ اوپن کنگ ءَ رند سائن اپ ءَ کلک بکن ات۔ سائن اپ ءَ کلک کنگ ءَ رند ادا اوکے ءَ بجن ات، اے شمئے کرا لوکیشن ءِ پرمیشن لوٹی، ایشی ءَ اوکے بکن ات، الاؤ بکن ات۔ ادا شما امریکہ ءِ کوئی بھی ایریا کوڈ جت کن ات، اگر شما نزان ات، گڑا ہما ایریا کوڈ ءَ کہ من جنگ ءَ آں، ہمشی ءَ جن ات، یعنی من 201 جناں، پدا کنٹینیو بجن ات۔ کنٹینیو جنگ ءَ رند ادا شما گندے بازیں نمبرے ظاہر ایں۔ نی اے نمبر شمارا پیسرا سلیکٹ کنگی نہ ایں، پیسرا چہ یک نمبرے اے یاد بکن ات، یک جاگہے بلکھ ات، گڑا پہ برئیتاں وتی واٹس ایپ ءِ توکا، وتی واٹس ایپ ءِ توکا رئیتاں۔ اے وتی واٹس ایپ ءِ توکا اتکاں، وتی واٹس ایپ ءَ راستے من دگہ چیزے پیسر پچ کنگ بیتاں، ہمے سما ایشی ءَ کلیئر ڈیٹا ءَ جناں۔ اگر شما نوکی ڈاؤن لوڈ کتا واٹس ایپ، گڑا شمئے کرا اے چیز کلیئر ڈیٹا جنگ نہ لوٹی، شما واٹس ایپ ءَ پچ کن ات۔ واٹس ایپ ءَ پچ کنگ ءَ رند ادا الاؤ ءَ بجن اتاں۔ پہ ایگری کنٹینیو، پہ ادا کوڈ ءَ شما کن اتاں، فقط یکے بجن اتاں، یک یعنی امریکہ ءِ کوڈ ایں۔ ایشی ءَ رند اودا کہ ایشی یک نمبرے شما لکھتا یا انچو شما چو کہ من چارگ ءَ چار ءِ سرا شما جنتی، گڑا بجنتی ہمودا کہ من اے نمبر جنگ ءَ آں۔ شما گندے من اے نمبر ءَ چارگ ءَ آں، ہمیشی ءَ جنگ ءَ آں۔ اے نمبر ما جا، ایشی ءَ رند پہ جنگی نیکسٹ، نیکسٹ جنگ ءَ رند شما گندے کہ چیزے دیما اتکا کہ اے نمبر واٹس ایپ ءَ بلاک کتا، اے نمبر بینڈ ایں واٹس ایپ ءِ طرف ءَ چہ، اے نمبر یوز بیت نہ کن۔ گڑا ادا شمارا چا کینسل جنگی، شما پہ برئیت ہما سافٹ ویئر توکا، نی دگہ یک نمبرے، دگہ یک نمبرے پہ ہما کہ واٹس ایپ، واٹس ایپ توکا پہ دگہ یک نمبرے بجن ات۔ انچو کہ من چہ دگہ یک نمبرے جنگ ءَ آں۔ نمبر ما جنگ ءَ آں۔ پہ چارانی پکے کناں۔ اوکے، شما گندے اے نمبر ما جا، شما نیکسٹ جا، نیکسٹ جنگ ءَ گندے نی دگہ اسکرینے اتک۔ نی ادا شمارا اوکے جنگی نہ ایں۔ ادا شمارا اوکے جنگی نہ ایں، اوکے مہ جن ات، و پہ ہما سافٹ ویئر کہ شما ڈاؤن لوڈ کتا، ہمودا چہ شما نمبر زیرتا، و پہ ہما سافٹ ویئر برئیتا، ہمے نمبر کہ شما نی واٹس ایپ ءَ جتا کہ نی اوکے والا اسکرین آرتا، ہمے نمبر ءَ سلیکٹ بکن ات، ادا کنفرم بجن ات، کنفرم جنگ ءَ رند ادا برزا وتی ای میل ءَ بجن ات، اگر وتی ای میل نہ جن ات ہم مشکلے نہ ایں، بلے وتی ای میل جن ات تاں بہتر ایں۔ انی ما ادا وتی ای میل ءَ جناں۔ ای میل جنگ ءَ رند جالا وتی پاسورڈ ءَ بجن ات کہ اگر شما دگہ وقتے سافٹ ویئر ڈاؤن لوڈ کنت، گڑا شمئے کرا ہمے ای میل و پاسورڈ ءَ لوٹیت۔ پاسورڈ ءَ جنگ ءَ رند شمارا میل یا فیمیل ہرچی شما سلیکٹ کنگ پہ سائن اپ ءَ بجن ات۔ سائن اپ ءَ جنگ ءَ رند اے چا رجسٹر بیگ شمئے اکاؤنٹ۔ اے اکاؤنٹ کہ رجسٹر بیت، ادا اوکے بجن اتاں، ادا اے پرمیشن لوٹی، ایشی ہم الاؤ بکن ات۔ الاؤ کو، ادا مے بی لیٹر ءَ بجن ات، مے بی لیٹر جنگ ءَ رند شمئے کرا دو سوالے جست کنت۔ ادا ہرچی شما زیرتا مشکل نہ ایں، بلے موشاں کہ شما جال تر کہ ون لکھتا، اے ون لکھتا، ہمشی ءَ بزیرے، ایشی ءَ رند نیکسٹ بجنے و ادا ہم سجن چہ جال جالے ہمے آپشن ایں، ایشی ءَ بزیرے و پہ سبمٹ ءَ بجنے۔ سبمٹ ءَ جنگ ءَ رند شما گندتا اے سافٹ ویئر پچ بیتا۔ سافٹ ویئر پچ بیگ ءَ رند ادا اوکے بجنے و پہ کنٹینیو بجنے و پہ پرمیشن کہ آئی ءَ الاؤ بجنے۔ ادا شما گندتا کہ لکھتا کہ سو میسج ڈاؤن را دیگ نہ بی ایس ایم ایس، گڑا کال می ءَ بجنے۔ کال می ءَ جنگ ءَ رند و پہ ہما سافٹ ویئر کو بریتا شما کرا یک کال کیت واٹس ایپ طرف چے۔ اے کال ءَ چست بکنے، اے شمارا واٹس ایپ ءِ کوڈ ءَ گوشیت، ویریفیکیشن کوڈ ءَ، ہم ویریفیکیشن کوڈ ءَ شمارا گوشیت، شما ادا بجنیتی۔ ادا جنگ ءَ رند شما گندتا اے کوڈ ویریفائی بیگے، ویریفائی بیگ ءَ رند اے اسکرین آتک، شما مطلب کہ شمے کوڈ ویریفائی بیتا، شمے کرا واٹس ایپ پچے۔ اے ہما سافٹ ویئر کو بریتا کہ کال اتکا آئی ءَ بند کنتا، اے کال ءِ ضرورت نہ مارا۔ نی اے تبلیغات اشتہارات اگر دکھائیں تے، ایشی ہم کینسل بکنے، پوریتا واٹس ایپ توکا۔ ادا ہر پرمیشن شمے کرا دیما کہ آئی ءَ الاؤ بجنے۔ الاؤ جنگ ءَ رند بیک اپ اتکا، ایشی ءَ اسکپ بجنے، چہ ریسٹور جنتا ہم ریسٹور نہ بیتے۔ گڑا اسکپ جنگ ءَ رند اے اسکرین کیت، ادا وتی نام ءَ لکھے، ہرچ نام لکھتا، اے شما گندے تے کہ برزا پروفائل عکسے فوٹو اتکا، اے انٹرنیٹ ہرچ نمبر رسی، آئی سرا چو بازیں کہ اکاؤنٹ پیسر چہ بیت کا۔ گڑا ایشی ءِ واسطہ شما انچو کہ واٹس ایپ ءِ توکا اے نمبر رجسٹر کنتا، و پہ بریتا تی واٹس ایپ ءِ سیٹنگ ءِ توکا، اے سجن چہ اہم اسٹیپ ایشی باید بکنے نا۔ و پہ سیٹنگ توکا کائے، و پہ اکاؤنٹ توکا ادا ٹو اسٹیپ ویریفیکیشن چہ لکھتا۔ ٹو اسٹیپ ویریفیکیشن شما بجنے۔ ادا یک کوڈ کہ شمارا یاد بہ بی، شش دانگا بیتے۔ یک کوڈ جنے کہ شمارا یاد بہ بی۔ اے باز ضروری ہے کہ شما اگر لوٹتا اے نمبر استعمال بکنے، اور اے باز ضروری ہے۔ ادا کوڈ بجنے، و پہ دومی دو پہ ہمیں کوڈ بجنے۔ کوئی کوڈ جا و پہ ادا وتی یک ای میل بجنے۔ ادا باید وتی یک ای میل بجنے کہ آ شمے دستا بہ بیتے۔ ای میل جنے در نیکسٹ بجنے، و پہ ہمیں ای میل و پہ دومی دام بجنے، و پہ نیکسٹ بجنے۔ اے شمے ٹو اسٹیپ ویریفیکیشن ہم چالو بیتا۔ ایشی چالو بیگ رند شما پہ کاتا اسکرین سر و پہ کہ ٹو اسٹیپ ویریفیکیشن کوڈ کہ شما ایڈ کتا ہمشی لوٹیتے، اے شمے واٹس اپ گندے ایڈ بیتا۔ واٹس اپ ایڈ بیت، شما گندتا اے امریکہ نمبر سرا اے شمے واٹس اپ ایڈ بیتا۔ اے شما ہرچی کنتا پروفائل فوٹو بدلی کنتا، نام بدلی کنتا، شمے مرضی، بلے ہمشی کہ امریکہ نمبر سرا واٹس اپ ایڈ بیتا۔ امید کناں شمارا اے ویڈیو پسند اتکا بی۔ اے ویڈیو اگر لائک بکنے و چینل ضرور سبسکرائب بکنے۔ خدا حافظ۔